السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او منی دوستاں، و دومی حق آئین میں سرا، آیاں ما نماز بگشنگو۔ چکا وہدے کہ 7 سال بیتے، ما آئیا نماز بگشنگو۔ مروا ابناءکم بالصلاة لسبع واضربوهم علیها لعشر وفرقوا بینهم فی المضاجع۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتہ، اگاں چک شمئے 7 سال بنتے، 7 سال بی چکا، آیاں نماز بگشے گوں۔ آیاں نماز بگشے گوں، چے ڈول نماز بکناں، نماز طریقہ چیئے؟ آیاں کہ 7 سال بیتے، آیاں بجنے نماز فرمائے۔ آیاں بجنے نماز فرمائے وتی چکاں اگاں 10 سال بیتے نے۔ و اللہ تبارک و تعالی فرمائنی، وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك۔ فرمائنی اللہ تبارک و تعالی میں نبی صلی اللہ علیہ وسلم مخاطبہ کنگے، گوشتے وتی اہل نماز بکا، وتی اہل امر بدے نمازے، وتی اہل امر بدے نمازے، نماز سر صبر بکا۔ کیا مخاطبہ کنگے؟ میں نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا یہ چیز آ امرے کہ میں نبی صلی اللہ علیہ وسلم رستا، آ بزاں یہ امت واسطہ بھی یک امرے۔ گڑا منی دوستاں، ما وتی چکا نماز بگشنگو، 7 سالی چکا بسکارینی نماز چطورے، دست نماز چی ڈولا گرنتے، بیاری گوں وتی گوما مسیتا، 10 سال آئیے بیتے، اگر نماز نکو بجنی فرمائیں بل نماز کا۔ چیا باز مردم، خاص کر ما گندے باز نمازی مسیتا کائنتے، بلے ای چک لوگا وقتگا نماز نہ گوشتے۔ اشانی منی دوستاں جست ترا بیتیں قیامت روچا۔ تئی چک اگاں نماز نہ کننتے، تئی جنین نماز نہ کن، آئینی جست ترا بیتیں قیامت روچا۔ چیا آئینی مستر توئے، لوگ مستر توئے۔ بچا منی دوستاں، ما وانینگے واسطہ چنچو تکلیفی کشیں۔ من لوٹاں اگاں می پت کہ وتی چکاں نماز نہ گوشنگو، اسکولاں بھی راہ مدیے۔ بچا اسکول وانگ واسطہ ما چنچو تکلیفی سگیں، زر دئیں، سیر روچ ما صحبہ پادی کنیں، زمستانی ہرچ ڈولے ما چکا راہ دئیں۔ چک اگاں نہ روتی ما جنیں آئیا راہ دئیں اسکولا۔ بلے نماز باز مردم کہ فجر نماز وتی چکی گون نہیں۔ اگاں دگہ نماز کیتے وتی چک گون نہیں، گوشتی بلے بزگیں وپتا۔ بزگ نہیں۔ اگاں ترا وتی چک سرا بزگ کن، تو آئی نماز بگوش کو۔ چیا؟ اگاں تی چک نماز نہ کنتے، آ بزاں جہنم راہ روگیں۔ تئی چک اگاں شپا، اگاں بیمار بی بی تو سجیں شپا نہ وپسے۔ اگاں تی چک تکلیف بی بی تو سجیں شپا نہ وپسے۔ تو کہ منی چک بارے چی ڈولے۔ تو باندا لوٹے ہمیں چکا تو بگندے جہنما۔ لوٹے آس سوچگے یا بچارے وتی چکا۔ اگاں تو وتی چکا نماز نہ فرمائینے، اگاں ہمیں حالت بمیری، آ بزاں جہنمی گی۔ آ بزاں جہنمی گی، آ بزاں آس توکا سوچگے کہ اللہ تبارک و تعالی فرمائنی، فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ اللہ تبارک و تعالی سورۃ المریم وہدے کہ وتی پیغمبران تعریف کو، گوشتے آیاں چہ رند انچیں مردم اتکا وتی نماز گار کتگے، وتی شہوتانی رند آیاں، فسوف یلقون غیا، گوشتے آیانی جاگہ گڑا غی ایں۔ غی زانے چیا گوشگ بی؟ جہنم توکا یک کورے ہستے، عبداللہ بن عباس فرمانی، عبداللہ بن مسعود فرمانی، گوشتے غی جہنم توکا یک کورے، انچو کہ جنتیگیں کور ہستے، شیرے، آپے، بینگے، شرابے، جہنمیگان واسطہ بھی کور ہستے۔ جہنم توکا بھی کور ہستے، بلے زانے چیئے کہ فرمائنی عبداللہ بن عباس گوشتے، اے ہمیں جہنمیگانی ریما ہونا سلے، ہمشان چہ اللہ تبارک و تعالی کوری کنتے، گڑا بے نمازیانی جاگہ ہمشی۔ اگاں تو وتی چکا شریں تربیت نہ دیئے، قیامت روچا تی چکے جاگہ گڑا ہمیں بی۔ تو چارت کنے وتی چکا، چارت نہ کنے نا۔ گڑا مئے شمئے سرا تربیت ہمشی، ما آئی نماز بگشنگو، امر بدیے چکا نماز ہے۔ و اگاں تو زانے تربیت مدیے وتی چکا نماز مگشے گو، دین اسلام تربیت تو آئی مدیے، قیامت روچا ہمیں چک تی گٹا گیرتے۔ ہمیں چک واسطہ کہ تو تکلیفی کشے، وتی زر داتا، تکلیف بیتے، تاکہ بوانی، انجینئری بی بی، ڈاکٹری بی بی، پائلٹی بی بی، شر بیت ای چیز۔ آ نماز نہ کنگے، گڑا ہچ آئی دردا نہ وراں۔ ہمے انجینئر قیامت روچا تئی گٹا گریتی دی چک۔ گوشتے، یا اللہ، شی جست بکن منی پتا، چیا من دین اسلام تربیت نہ داتا؟ چیا من نیکیں تربیت نہ داتگی؟ چیا من نماز نہ گوشتا گوں؟ ہمے چک قیامت روچا گٹا گریتی، اللہ تبارک و تعالی گوشتے، جست کن شی منی پتا۔ ہمے ڈولا گوشتے، منی پتا منا تربیت داتا۔ گڑا منی دوستاں، دین اسلام درستاں چی تربیت بدییں۔ ما نگوشاں کہ ما موانینوں چکاں، اناں بوانینوں چکاں۔ ما لوٹیں مئے توکا ڈاکٹر بہ بیتیں، ما لوٹیں مئے توکا انجینئر بہ بیتیں، ما لوٹیں مئے توکا پائلٹ بہ بیتیں، ما لوٹیں مئے توکا وانندہ بہ بی۔ بلے اشاں گوں آئی ءَ وتی دین ءَ پابند بہ بیتیں، وتی نمازاں ءَ پابند بہ بیتیں چک۔ وتی نمازانی پابند بہ بی۔ گڑا منی دوستاں، مئے سرا امرے، ما آیاں نماز بگشیں گوں وتی جنین چکاں، آ تاکہ نماز بکننتے۔ او لہتے حق منی دوستاں، خاص کر من گشاں انی کہ چھٹی پیداکاں، انی گرماگی چھٹی ایں، اے یک فرصتے مردم واسطہ۔ وتی چکاں بدنتے قرآن حفظ کنگ واسطہ، مسیتاں بدنتے وانگا، آ قرآن بواننتے۔ قرآن حفظ بکناں۔ انی لہتیانی چکاں امتحان کہ ہلاس باں، نی یلواں روڈانی سرا۔ پت نزاں منی چک کجیں؟ شپ نیما چک ڈنایاں۔ 10 سالیں چکا، 15 سالیں، کستریں، مستریں، پت نزاں منی چک کجیں؟ مات نزاں منی چک کجیں؟ چیا نامو ہمشی کہ چکی چھٹی ایں۔ چرا کہ چکی چھٹی ایں، خلاص یلوے کا؟ اناں تئی سرا واجب ہمشی تو بچار تئی چک کئی ہمراہیں؟ منی چک کجا روتیں؟ چونیں بچکانی ہمراہیں؟ کئی گما رو؟ کجا نندیتیں؟ سجیں شپا چے کا منی چک ڈنا؟ اے چیز تئی سرا واجباں۔ چیا؟ کہتے ہیں اول لیلا چے شام کا رو سرا دور داں صحیح نہیں۔ صحبا پاد کیتے وتی وابا، چکانی پترگے ٹیمے۔ چک کاینتے پتراں لوگا وپساں فجر نماز ٹیما، پت پاد کیتے۔ لوگ پورا ہوٹلے۔ پت چکا نہ گندی، چک پتا نہ گندیتے۔ منی دوستا، اے رول نہیں۔ بایدیں پت وتی چکاں گوں منندیتے۔ روز ہفتگی یک بری، ہفتگی دو بر، اگاں اناں ماہی یک بری، آ مردماں کہ ٹیم نیستیں، وتی ڈیوٹیاں مشغولیں، وتی چکاں گوں بنندی بایدیں، وتی جنیناں گوں بنندیتے، چیا باز مردم اناں یا ڈیوٹیاں، اگاں وپتا، اگاں نشتہ پتائی کنگی سنگتاں گوں۔ مات نشتہ پلانی لوگا چلیم دپا انت۔ چک کجا کسئی نہیں۔ ٹیلیفون کیتے پولیساں چے بیا تی چک بندے۔ نی وتی سرا دستاں جنتی سرا کہ منا چکا گار کو۔ چکا منا بدنام کو۔ چکا ترا بدنام نہ کو، تو وت بدنام کو تو تارا۔ تئی تربیت ہمی ڈولا بیتا۔ منی دوستاں، مئے واجب ہمیشی ما چکاں شریں تربیت بدییں۔